بینندگان عزیز، شماره نوبتی دور اولی شو برنامه آزمونی پروین منظوری شماست. شما از برنامه‌های پیشین از هنر و استعداد نورسانی بخش‌های گوناگون صنعت موسیقی خبردار شدید و این نوبت نیز نفرانی که در دور انتخابی منطقه‌ها سزاوار بهای بلند از جانب داوران گردیدند، امکانیتی با هم رقابت نمودن را پیدا نمودند. باید با هر کدام آنها و هنر و استعدادشان از نزدیک شناس می‌شویم. با ما بمانید. دوستان عزیز، اینک با اشتراکچی نخستین شو برنامه آزمونی پروین در ژانر سرایندگی پرویز محمدخول هم صحبت می‌شویم. خب پرویز، می‌دانیم که شما در چند آزمون‌ها شرکت ورزیده اید و تیاری‌ها در شو برنامه آزمونی پروین چگونه است؟ من با تیاری جدی آمدم. سال گذشته آمدم، از یکم دور غلطیدم. این سال با تیاری جدی آمدم. باوری دارم که میگذارم. طوری چند وقت می‌شود که شما با آزمون تیاری دیده ایستادید؟ من طولی یک ماه می‌شود که با معلمم لولای زوا تیاری دیدم برای آزمون پروین. و امروز در شو برنامه آزمونی پروین کدام سرود را می‌سرایید؟ امروز سرود قوشچینا را می‌سرم. سرود قوشچینا. پس ما به شما موفقیت می‌خواهیم. امیدواریم که موفق می‌گردید. من پرویز محمدخول، دانشجوی کورس سوم شعبه سرخانی اکادمی کالج صنعت شهر دوشنبه به نام محمد باباقلو. سروده که می‌سرایم غزل نقیبخان طغرل، آهنگ فضل‌دین شاهبو میباشد. دیگر قانون عشقت ساز می‌کردم، میزرابی دیگر قانون عشقت ساز می‌کردم. نوایی پرده‌ای و شاق قد از شهناز می‌کردم. چو مرغی بی پر و بالم من از افتادگی لکی به سویت توقع چون دیگر پرواز می‌کردم. آه یارم نازنینم، من از جانی شما گردم. آه یارم نازنینم، من از جانی
در خواب می دیدم بناگه حالتی لیلی هزار انجامی مجنون را با یک آغاز می کردم های نازنینم خوشا از میسرای سلطان یارندی سخن تورل آی نازنینم تو می رفتی و مشهوری قیامت ساز می کردم آه یارم نازنینم من از جانی شما گردم آه یارم نازنینم من از جانی شما گردم زلقدر شما به نهایت سیمای زیبای صحنه‌زیب دارید. میگفتید که تیاری ها چگونه است؟ حاضر تیاری ها در آزمون شو فستیوال آزمون پروین خیلی با تیاری جدی آمدم. انشالله که غالب میبرایم. یعنی شما با تیاری جدی آمدید. استادتون در این جاده کیست؟ من استادانی زیاده دارم از جمله کنجای حاکم شاه و رجب و خاصیت که با دستگیری آنها من به این جاده رسیدم. و امروز در شو برنامه آزمونی پروین با کدام سرود آمدید؟ من در این آزمون با سرودی یعنی تاجیکستان به صحنه میبرایم و آن را اجرا میکنم. می توانید کمی پاره سرودتان را با ما زمزمه کنید؟ البته. کلان پیک اتحادی ما توی پیام بخت عمر شادی ما توی با نام عشق در نهادی ما توی ترانه دل و جهادی ما توی. آفرین، صدای خیلی زیبا دارید. امیدوارم موفق میشوید. تشکر از من قربان و زلقدر خواننده مکتب بچگانه صنعت به نام مقدس نویه و من در اینجا سرود تاجیکستانی من را اجرا میکنم که شعر سلیمی خطلانی و آهنگ فتح آدینه می باشد.
марҳамат, худатонро ба иштирокчиёни мо муаррифӣ мекардед. Шумо дар кадом мактаби мусиқӣ мехонед ва тури чанд сол аст ки мехонед? ман Саидов Амирҷон дар мактаби мусиқии рақам 1 нояи Данғара таҳсил мекунам. тӯли 2 сол мешавад ки машқи худро давом медиҳам. чӣ сабаб шуд ки шумо ба овозхонӣ рӯ овардед? аз хурдӣ шавқ доштам. аз ҳамин сабаб ҳам ман ба сарояндагӣ роҳрӯ пеша кардам. мехостам бидонам ки дар оилаи шумо ягон нафар санъаткор ҳаст? тағоям ҳокималӣ аз сабаби он ки санъаткор ҳастам, ман ҳам ба ҳамин санъат роҳ пеша кардам. шумо имрӯз ба озмун бо тайёрӣ ҷиддӣ омадаед? албатта бо ҳамроҳии устодам Эмому Шариф хело ҳам тайёрӣ ҷиддӣ дидем. мегуфтед ки овозхон дар кадом ҳолат метавонад маҳбуби ҳамагон гардад? албатта санъат заҳмати хело ҳам зиёдро талаб мекунад. бояд санъаткор заҳмати хело ҳам зиёд кашад. хуб, марҳамат, ба пеш саҳна шумо. ман Саидов Амирҷон дар мактаби мусиқии рақам 1 нояи Данғара таҳсил мекунам. суруде ки ман тайёр кардам шеъри Ҷамолиддин Каримзода мебошад ва оҳанги Саидқул Билол. بهاری به خزانی من تویی، جهانی به کرانی من تویی، نسیمی بوی جانی من تویی، من از تویم تویی برای من وطن وطن وطن، من از تویم تویی برای من وطن وطن وطن.
دلتون نزدیک رو یک اگر کم کمی میسرویدید با این رگلامنت قطعی از دلتون به دلتون نزدیکه پرچش اگر اجازت باشد اپراوی خونم زور میشه اپرا بهترین چرخ و فلک مرا به چرخ آوردی های کولابی بودم مرا به بلخ آوردی های کولابی بودم آبی شیرین میخوردم های سرگشته مرا به آبی تلخ آوردی چین و چین و چین و چین قدی طولا چین و چین چین و چین و چین و چین قدی طولا چین و چین کورتا گل گفت می نمود و رخ نمود و خنده کرد با کمالی ابرویش ما را خرید و بنده کرد با کمالی ابرویش ما را دم آرام نیست صبح صادق می دمد در دیده من جان است. شب ندیدم تو را ستاره من شعله‌ور در هوا ستاره من شعله‌ور در هوا ستاره من در حساب ستاره های فضا در حساب ستاره های فضا به تو کردم خطا ستاره من به تو کردم خطا ستاره من صلح و صفا بیاوردین پیشوای میلاد فیض و براری آوردین پیشوای میلاد قدری او را ندانم سرسان و سرگردانم قدری او را ندانم سرسان و سرگردانم تینجو امانی آوردین پیشوای میلاد تینجو امانی آوردین پیشوای میلاد شکرانه از آن دارم یک مردی با ننگ دارم شکرانه از آن دارم یک مردی با ننگ دارم بر ملتی سر بلند غمخوار سرور دارم بر ملتی سر بلند غمخوار سرور دارم انا حاضر زلخاده کتی پرویز جانی یک پرچه دیگر اگر ایلاجش باشد زلخاده ستاره من افجشه میخوند شما پرویز جان یگان چیزی بلندتر تنر این برای آوازی مردانه از همه آوازی بلندترین مردانه حساب میشد میدونید نه شما تمبرتون باریتون لیکن چقدر میتونید بلندتر اگر خوانده تونید با خوبتر میشه شما تازه خوشرو شیرین خونده ایستادید یگان وای نیست تازه اساسش تازه خونده ایستادید بعد من این زلخاده بری کمتر کیم امین جون شما کمتر آزادتر شوید خیلی من این زلخاده نگاه کنید فقط تبسم در دهانش باید تبسم هنرمند اول باید سیماش خوب باشد یگان آدمی بی‌زیب نیست در حیات همه آدم بزیب است آدم فقط تبسم بزیب میکند برای هم وقت تبسم کرده ایستادن در کار دل کشاد گرفتن در کار برای همین نترسید من میدونم شما هیجان و شما کمتر چی هستید در یسوس هستید لیکن وقتی که همین هیجان رو چیه برطرف میکنید شما موفق میشید برای همین اگر ایلاجش باشد پرویز جان یک پرچه دیگر یا که اول زلخاده میخوند اول از روی وی مرتو باید نه
پرویز جان میخونید یگان چیز همون سرود هم باشد لیکن اگر بلندتر ایلوجاش باشد اگر مایلش زلخده سور بهترین فقط نترسیده آزاد خیلی که حاضر من مینوس قطعی خوندید وقتی مینوس خوندند شما توزته رو خوبتر خوندید لیکن وقتی که خودتون به مینوس اکاپلا خوندید شما علاقه کمتر به نوجوری راه دادید اینم از همون نبودنی بعضی هنرمند همین خیلی از وقتی که موسیقی میشه خودش آزادتر اسم میکنند لیکن من میدونم که شما از وای زیادتر میتونید برای ما هم چیزا از شما کشیده گرفتنی کنی برورید هوای چی میگوید افجی بلند و همون توزگی خیلی که حاضر خوندید شب ندیدم تو را ستاره من شعله‌ور در هوا ستاره من در حساب ستاره های فضا در حساب ستاره های فضا به تو کردم خطا ستاره من به تو کردم خطا ستاره من سحر آمد بران ستاره من سحر آمد بران ستاره من سحری پر صفا ستاره من سحری پر صفا ستاره من سحری پر صفا ستاره من همون بگذار همون چین و چین هم باشد بگذار فرقش نیست لیکن من میخوام دیاپازون شما بالاتر حاضر چی بخونید آهنگ کلاسیکی بخونید بهترین همه چی بود لیکن من این وقتی اکاپلا خوندم با همین هنرمند راستی گپ از آوازش اول چی میکنن نه دوست میدارن برای همین در محفل میشینید در جمع دوستان میشینید وقتی که میسرایید شما باید دقت جلب کننده سرای دارید امیر جان هم همین خیلی آزادتر کنی پرویز جان چرخ فلک مرا به چرخ آوردی های کولابی بودم مرا به بلخ آوردی های کولابی بودم آبی شیرین میخوردم های سرگشتم مرا به آبی تلخ آوردی چین و چین و چین و چین خادی تولا چین و چین چین و چین و چین و چین خادی تولا چین و چین کورتا گل گفت به نمود و رخ نمود و خنده کرد با کمالی ابرویش ما را خرید و بنده کرد با کمالی ابرویش ما را دم آدرام نیست صبحی صادق می دمد در دیده من جانست همین خیرتر حالی شما من میدیم چه خیلی که حاضر من از القاده مجبور کردیم حالی ایره با مجبور کنیم بول بلندتر هم میخونن شما هم میخیر بلندتر میخونیم لیکن همون استادان کتی کار کردن در کار رو چی میگه وظیفه هنرمند قایل کردنشون آمده ان همین چیز اساس باید همین چیز باشد قایل دو نوته میخونید یکی یک جمله میخونید باید شما قایل کنید شما باید تکرار نشونده باشید من همین چیز شما بفهموندم میخوام بعد پرویز جان اینقدر شما محکم آدم کمتر کشاده میشه اینجا یگون گفتم کو این یگون جایی وای نیست اینجا آزمون است اینجا آزمونی هنر است با من وقتی با هموزه موسیقی خواندن زلقعده بسیار صحنه مثل ایستادنشون حس کردن سخن و موسیقی رو همش در چهرهشون مثل بسیار همه نازکی های موسیقی دیده میشه در وقتی بر موسیقی خواندن
پرویز در چرخ و فلک خواندن یک ناله های خلقی رو اجرا کردن که فکر میکنم اگر در همین گونه سرودها که مثال در این شکل استاد قاری یوانی میخواندن سرود و سرودهای اکا شریف بسیارتر به عود شما شنامتر بود. خود ما هم حیرانم مهارتی هر دوش آمده معقول است. امیر جان فکر میکنم یگان جان نوجوری نکردن فکر میکنم باید امروز نظر به استعداد موسیقیشون هم بلند است. امروز مهارت جوان آمده خوشتر آمد میسو. با همه شما موفقیت میخوام. خب بهاگذاری خودش معلوم میکنه. از همین بهاها خفه نشوید. به دلتون نزدیک نگیرید. یک برآمد شما در همین صحنه این یک موفقیت هست و شما رو تماشابینان میبینند، باز به شما بها میگذارند، به شما موفقیت. سلامت باشید. استادان عزیز بیایید باشد برای داوطلبان بهاگذاری کنیم. باز یک بار دیگه تکرار میکنم این بهاها نسبتاً است، از این رو افتاده نشوید. حاضر من در یک چنین شرایط هستم که فکر میکنم به فرزندای خودم بهاگذاری دوستم نمیدونم به کدامتون اگر حاضر مخصوص پرسیدم که ممکن است که من با 2 نفر یا 3 نفر بهای 10 بار اعلایتی هم، لیکن گفتن که از روی و ممکن نیست. لیکن همچون چکلی که میگم همچون فرزندای خودم بریم من میخوام همه شما از اینجا خندان رو افتاده نشید. خیر با اجازه شمایان با اجازه استادان عزیز بیایید بهاگذاری میکنیم. اول بهاگذاری به پرویز محمدقول. بهاگذاری میکنیم به قربان و ذوالقعده. اکنون بهاگذاری میکنیم به سعید امیرجان. از نگاه خودتان چگونه برآمد کردید و از برآمد خود قناعتمند هستید؟ بله، من در این آزمون خیلی خوب برآمد کردم و بسیارتر من خوب به دست آوردم. من خیلی خرسند هستم که غالب این آزمون یعنی شو آزمون پروین من گشتم. و می گفتید که اعضای حکمان با شما چی توصیه دادند و با توصیه های اعضای حکمان راضی هستید؟ بله، من به توصیه آنها خیلی راضی هستم، چون که آنها یعنی در حقیقت بها دادن و بهای درست را انتخاب کردن و من خیلی خرسند هستم که به این نایل گشتم. از دیگر اشتراکچیان بهایتان بلندتر بودند و امیدوارم که در دور نوبتی نیز واخوریم. تشکر زیاد. توصیه. خوب، با گفتی خودتان چگونه برآمد کردید و از برآمد خود راضی هستید؟ بله، از برآمد خود راضی هستم. بله من هم راضی هستم. فقط اینکه در هیجان بودم، از سبب همین هم خطا کردم. به شما اعضای حکمان چی توصیه دادن و از اعضای حکمان توصیه های داده اعضای حکمان راضی هستید؟
вале аъзои яҳкамон ба мо тавсия доданд, ки оянда машқ кунед, истеъдоди худро сайқал диҳем ва мо кӯшиш мекунем, ки истеъдоди худамонро сайқал диҳем. кӯшиш мекунем, ки ба гапҳои доварон гӯш диҳем ва машқи худро бештар намоем. хуб, рӯҳафтода намешавем, чунки даври аввал мебошад ва даври аввал тариқи смс паёмакҳо метавонанд ба шумо овоз диҳанд ва дар сурати овози зиёд гирифтан ба даври навбатӣ роҳат меёбед. умедворем, ки дар даври навбатӣ вохӯрем. тавассит. ҳадиятулло, мо дар тани шумо либоси зебои саҳнавиро мебинем. ба фикрам тайёриҳо ҷиддӣ аст, ҳамин тавр не? албатта ман дар ин озмун бо тайёрӣ ҷиддӣ омадам. мегуфтед, ки имрӯз шумо кадом асарро иҷро мекунед? ман асари смуглянкаро иҷро мекунам, ки он асар маҳбуби ҳамагон гаштааст. албатта ба ҳар як шогирд устод зарур аст. шумо дар бораи устодатон чӣ гуфтанӣ ҳастед? устоди ман дар ин ҷода, яъне бо дуторҳои примат, дутори парда ва дигар дуторҳо хеле хуб менавозад ва он низ ҳофизи халқӣ мебошад дар ноҳияи Файзобод. ному насаби он Мирзошариф Ҳабибулло Буризод мебошад. ман бо ёрии он кас маҳорати худро сайқал додам. хуб, ташаккури зиёд. умедворем, ки комёб хоҳед шуд. Фадиятулло, хонандаи мактаби санъати ба номи Дӯстмурод Алиев мебошам. ман асари смуглянка оҳанги Новиковро иҷро мекунам. тамошобинони азиз, вақте ки дар дасти духтари тоҷик ман асбоби мусиқиро мебинам, бовар кунед хеле хушҳол мешавам. имрӯз иштирокчии мо Нилуфар дар сози дутор маҳорати худро ба мо нишон медиҳад. ҳамин тавр не? бале. ман Абдурахмон ва Нилуфар дар мактаби санъати бачагонаи мусиқӣ ба номи Мухтор Ашрафӣ таҳсил мекунам. дар жанри дутор ба шумо мехоҳам асари Дилхироҷамро, ки оҳанги халқи классикӣ мебошад, пешкаши шумо намоям. мутахассисон андеша доранд, ки ҳар як навозанда бояд тӯли чанд соатҳо машқ намояд. шумо ҳар рӯз чанд соатӣ машқ мекунед? ҳар хел мешавад. дар як рӯз 3 соат, 2 соат, дар камаш 1.5 соат машқ мекунам. хуб, биёед маҳорати шуморо дар назди доварон тамошо мекунем. ба шумо муваффақият мехоҳем.
من عبدالرحمن و نیلوفر در مکتب صنعت بچگانه به نام مختار اشرفی تحصیل کرده و شما میخوام اثر دلخراج رو که آهنگ کلاسیکی می باشد پیشکش شما نمایم. غیاث‌الدین درباره خودتان به ما کمی معلومات میدادید. من جورای غیاث‌الدین خواننده صنف 8 گیمنازیای رقم 9 به نام نظامی گنجوی میباشم. چطور دیده ایستاده در اسم اسباب دوتار است. من با این اسباب امروز خود را معرفی می‌نمایم و می‌خواهم به بینندگان پیشکش نمایم. شما با غیر از آزمونی شو برنامه آزمونی پروین در یگان چهاره‌بینی در یگان آزمون دیگر شرکت ورزیدید؟ بله، در یک چند چهاره‌بینی‌های اشتراک ورزیدم و جای‌های نمایانی را نیز اشغال نمودم. یکی از آنها که سال گذشته جاز فستیوال بود، در آنجا از نام پدرم اشتراک نموده بودم. تشکر زیاد. ما وقت شما را بسیار نمیگیریم. شما را علاقه به صحنه دعوت کرده ایستادن. ما با شما موفقیت می‌خواهیم. السلام علیکم. من جورای غیاث‌الدین خواننده گیمنازیای رقم 9 به نام نظامی گنجوی میباشم.
Бадилатулло чанд сол шид исоза менавозӣ? ҳамагӣ 5 сол шид дар мактаби мусиқӣ мехонам. 3 сол дар дутори алфа ва дутори думра хондагим, 2 сол дига дар ин. Хай маълум ай ки хондагӣ камбудиёт бисёрае. Хуб мешид ки асбобҳои думраи тоҷикӣ қатӣ менавохтӣ, халқи қатӣ. И думраи барои оркестрои созаи миллӣ аст. Барои якканавозӣ чизои тоҷикӣ навозм бугӯй, думраи тоҷикӣ таркор мешид. Машқа давом бутӣ, дар оянда меҳнат кунӣ, заҳмат бикашӣ. Мактабҳои бо калонтар биё шаҳр, консерватория марҳамат, институти санъат, ай устодои боз ҳам бақувваттар боз ҳунар лаёқати хита фикр мекунам бояд мукаммалтар бигардонӣ. Нилуфарам бисёр имрӯз маҳоратш хуб буд. Фикр мекунам ки дар ин ҷоя навиштааст ки консерваторияи миллии Тоҷикистон дохил шуда ҳунари худро сайқал доданд. Фикр мекунам дар оянда агар имконият доранд омада ба консерватория дохил шаванд, аз устодои бақуввати консерватория мисли Сироҷдин Ҷураев ки имрӯз дидем бо ҳамроҳии писарашон ҳунарнамоӣ карданд бисёр ба дараҷаи олӣ. Фикр мекунам муддате агар дар назди устод заҳмат кашед, беҳад ҳунарманди бақувват мешавед. Ташаккур. раҳмат. Ғиёсиддин Ҷураев беҳад маҳорати хуб доранд. Барои устодашон падарашонае. Аз ҳисоби устод танқисӣ намекашанд, ҳама вақт шабу рӯз дар канори устоданд. Сироҷдин Ҷураев яке аз дуторнавозони машҳури Тоҷикистон аст ки на танҳо дар Тоҷикистон, берун аз кишварам нуфузу қадри қимати худро дорад. Фикр мекунем ки дар оянда Ғиёсиддин ҷонишини падар мешавад, ҳамчун устод кори давомдиҳандаи кори падарашон мешаванд. Меҳнати зиёд чӣ қадар метавонед оҳангҳои хуб аз худ кунед, дар оянда боз оҳангҳои хубтар биёфаред, шогирдои хуб дар оянда тарбия кунед. Муваффақият. Ман аз ҳунари шумо имрӯз беҳадам хурсандам. ташаккури зиёд. ҳадиятулло роҳафтода нашав ҷораҷон, дар ҳақиқат мана худат дида истоде ки фарқияти ҳунар чӣ қадар аст. дар зиндагии тамоми бузургони санъат рӯзе гузаштааст ки дигар устодон ҳатто гуфтагӣ ҳастанд ки аз ту санъаткор намебарояд. ҳатто чунин шахсҳое ман медонам, шумо бо гуфтаам метавонам ки вақте ки гуфтанд ки аз ту санъаткор намебарояд, маҳз ҳамон одамҳо яке аз беҳтарин ҳунармандони ҷаҳон шудагӣ ҳастанд. Бинобар ин ҳеҷ вақт роҳафтода нашавед. асбобе ки дӯст медоред, мусиқае ки дӯст медоред, бояд ҳамеша дар дастон бошад, машқ кунед. ҳадиятулло ва нилуфарбону, шумо ҳам инчунин дар ҳақиқат як оҳанги хуб интихоб кардед бо овозии доира. дар ҳақиқат ҳамин жанр, ҳамин чиз хуб аст ва оне ки шумо кӯшиш мекунед, маълум аст ки кӯшиш карда истодед, дар ҳақиқат ин ҳис карда мешавад. ва албатта шумо ба ман муваффақият мехоҳам. дар ҳақиқат дар оянда мо шумоя бисёр мо ҳам мехостем ки дар консерваторияи миллӣ шумоя бинем ва ҳамирам орзу дорам ва оянда орзу дорам ки яке аз дуторнавозони беҳтарини чиқеле ки Сироҷдин Ҷураев ҳастанд, дар Осиёи марказӣ бошед, Осиёи миёна бошед, умуман дар ҷаҳон бошед, чиқеле ки мо бо Сироҷдин фахр мекунем ва хусусан хело ва хело шуд ки аламин дуторнавозии бонувон устод, аламин навозандагии бонувон барои мо Тоҷикистон, ин аллакай омадани шумо барои мо як шукӯҳу шаҳомат, як хурсандӣ, як зебогӣ аст. Саломат бошед, шумо бо муваффақият. Нисбати Ғиёсиддин, рости гап устод, ман вақте ки ҳамроҳи Сироҷдин менавохтам, қариб ки нафас кашидам, ҳам тарсидам, чунки худи дутор асбоби хеле овозаш паст аст. нахостам ки як ноташам ай гӯшам рояд, чунки рости гап санъат бояд анами хел бошад, шунавандаро водор кунад ки ҳатто нафас накашад. анамин санъати ҳақиқат, санъати Ғиёсиддин аллакай ҳамчун як санъаткори касбӣ метавонад дар куҷое набошад ҳунари худро давом диҳад. Ғиёсиддин ва ҳамаи шумо муваффақият.
سلامت باشیدون. تشکر که آمدیتون، تشکر که نترسیدیتون. نیلوفر بانو، هدیت الله. نباشد میگذاریم به قسمی بهاگذاری. فکر میکنم که باید سر کنیم از زبیدوف هدیت الله بهاگذاری کنیم. میگذاریم به بهاگذاری به عبدالرحمن و نیلوفر بانو. اینچنین بهاگذاری به جرایف غیاث‌الدین. بچه ها چگونه که میخواستید هنرنمایی نمودید؟ البته چند قدری که مشق کردیم همون قدر خود را نشان دادیم و میخواهیم باز هم هنر خود را صیقل داده ادامه دهیم. مهم برای من غالبیت نیست، مهم برای من اشتراک کردن بود. من رو افتاده نیستم، از اونه که خالهای من از دوستانم کمتر است و در پیش نیز اسمس ها می باشد و شاید با طریق اسمس با کمک دوستانم گذارم. خوب راه افتاده نمیشوید چون که دور اول شو برنامه آزمونی پروین می باشد و مخلصان می توانند طریق سامانه تلویزیونی بهاریستان به شما آواز دهند و در صورت آوازی زیاد گرفتن به دور نوبتی را ختم می‌یابید. خوب، تشکر زیاد، خوش آمدید. مهینه، چی طوری که ما میدانیم رقصیدن شغل پسندیده شما است. چند وقت است که به رقصیدن مشغول هستید؟ من طولی 4 سال است که به رقصیدن مشغول هستم و من میخواهم که در آینده معلمه رقص شوم. استاد شما در جاده رقص کی می باشد؟ استاد من در جاده رقص ادریس و زرینه می باشد و اون کس به من طولی 4 سال رقصیدن را آموزاندند. شما از حوزه کدام نمودی رقص ها میبرید؟ من از حوزه نمودی رقص های تاجیکی و خارجی برآمده میتوانم. و امروز با ما کدام رقص را اجرا می نمایید؟ و امروز من میخواهم که رقص بهار را اجرا نمایم. پس ما وقت شما را زیاد نمیگیریم، با شما موفقیت میخواهیم. تشکر. خواننده صنف 10 از شهر پنجکه می باشم. من در مکتب صنعت بچگانه شهر پنجکه مشق نموده و می خواهم رقص بهار را اجرا کنم.
دوستان عزیز، در ژانر رقص دو نفر اشتراکچی ما حضور ندارند. کبریای عزیزالله‌زاده از ناحیه وسه و محزونه کریم از ناحیه مومن‌آباد. ما به آنها امکانیت میدیم که در شو برنامه آزمونی پروین در نمایش آینده مهارت خود را نشان دهند. با حرکت هایتون گپ نیست. با استادتون تشکر زیاد و با اجرای شما هم اجرای خوب کردید. با هر یک موسیقی با دایره به همه جواب میدادید. نقطه هایی که میکردید همه طرف خوب است. میمیکتون هم خوب است. کمی دستایتون رو جمع میکنید. تمام همین یک عیب است. من برای همین فکر کردم که ممکن کرتتون تنگی میکند. کوشش کنید دستایتون رو فقط کشوید. این خیلی جمع نکنید خودتون رو. رقص رو کسی به شما مونده باشد بسیار رقص خوب. میگم که به هر یک نوازش، به هر یک مثال به دایره، به دوتار، به رباب، به اسباب ها با حرکت هایتون جواب دادید. بسیار خوشرو، بسیار خوب. تشکر به شما. موفقیت به شما. استادتون کی است؟ ادریس فزارینه. تشکر به اون کس. موفقیت و روی سفید به صحنه کلون. جوانا از بسیار موسیقی غرب و موسیقی بیگانه دما بسیاران کوشش میکنن تقلید کنن با او. بگذار که مثل همین جوان دختر با دیگراش عبرت شوند. بگذار که تقلیدگری هنری اصیل مردمی خودمان باشیم. امروز هم با هنر خودشون نه تنها رقص بلکه موسیقی خوب را هم معرفی کردن. من فکر میکنم بسیار عالی بود. با شما موفقیت. اساسی همین رقص فکر میکنم زیبا امیرزاده تا حاضر بهترین موسیقی رو انتخاب میکنه برای رقص ماندن. یعنی که اگر موسیقی کمبودی داشته باشد و به رقص کردن هم فکر میکنم که اونقدر نشد. مهینه بانو محض از اونی که شما از خودی پنجکینت آمدید، بله، همین جسارت کرده آمدید، با جسارت کرده برآمد کردید و این قدر برآمد خوب کردید. شما رو من تبریک میکنم و اینچنین با استاد شما چخیلی که اپای شیرین ما گفتن ما مینداری اظهار میکنیم. بگذار شما برین دخترها زیاد شوند. گفتی استاد مدخلوف که بگذار ترنمگری صنعتی ملی خودمون باشیم. لیکن من کمک ناراضی میشم. اول صنعتی ملی خودمون پیش برند لیکن دیگر صنعت های هم آموزند. چون که ملکه قلمتر وقتی که هنر پیشه سابق اتحادیه شوروی میشن در اونجا قریب در چند رقصی چند مملکت را نشون میدن. همین خیلی است. یا یکی جورابیک مرادو وقتی که ارتیستی خلقی سر میشود با 15 زبان سرود میخواند. این یگان بدی ندارد لیکن استاد ما گفته شونه در حقیقت طرفداری میکنیم اول صنعتی ملی اصیل خودمون را با قوت آموزیم و بعد از آن با دیگران نشان دهیم که ما به غیر صنعتی خودمون باز دیگر صنعت ها را میتوانیم از عهده‌اش میبریم. یعنی عموما برای هنرمند یگان مرز نباید باشد، چی وای صنعتی غرب باشد چی جنوب باشد. چه خیلی که من باز میگم باز تکرار میکنم ملکه قلندر و وقتش رقص‌های هندی هم میکردن و رقص‌های دیگر رو ما زیبا انسامبل زیبا تا حاضر گروه‌های رقصی که در تاجیکستان بودند مثل اویغوری و آذربایجانی و حد کنار نداشت. خوب رقص میکردیم. من نداشت. برای بنابراین در حقیقت برای همین هم انسامبل زیبا در تمام میگوییم گوشه و کناری جهان وقتی که سفر میکردن از اونجا با موفقیت میومدن. هندی و اسپانی و با اون مملکتی که میرفتیم رقص‌های آنها رو که اجرا میکردیم اونها حیران میشدن. چه خیر همه خود شما تازه رقص میکنید. برای همین همه طرفه باشید، همه طرف سلامت باشید. و شما موفقیت برای کار رای سفید به صحنه هنر با گذار میکنیم به نورما مهینه بانو.
تشکر زیاد. ما دیدیم که شما در صحنه آزاد رقصیدید و خیلی خوب رقصیدید و اعضای حکمان شیریمانی هول و با شما بسیار سخنان گفتند. میگفتید که چی توصیه ها دادند؟ آنها رقص ما را پسندیدن و گفتن که خیلی خوب رقص کردی و رقص های خیلی خوب داشتی گفتن و کوشش کن که باز دیگر نمود رقص ها رو هم رقص های خارجی رو هم یاد گرفتند. یعنی گفتند که در دور نوبتی با یگان رقص خارجی برآمد کنید. بله با یگان تیاری باز از این جدید تیاری نغزیده باز به دور دوم می آید. و ما امیدواریم که شما در دور دوم با تیاری جدی و رقص خارجی میایید. تشکر زیاد، خوش آمدید. تشکر به شما. کجایی یار درینم کجایی، کجایی ماه و پروینم کجایی، تو را گم کرده بودم روزی رفشن، کنون در خواب میبینم کجایی. بیا تو خیر منی مویت ببینم، بیا پیوندی ابرویت ببینم، دو سه روزه بیا تو زنده من که در روی زمین رویت ببینم. ماهی می روم دریا به دریا، چو آهو می دوم صحرا به صحرا، زمین و آسمان را میزنم پی کی بار یابم تنها به تنها. بیبوسم چشمی جادوانت را، بیبوسم طلعتی شاهانت را، چونون مستت کنم از بوسه خویش، نیابی هیچ راهی خانت را. بیا تو خیر منی مویت ببینم، بیا پیوندی ابرویت ببینم، دو سه روزه بیا تو زنده من که در روی زمین رویت ببینم. مرا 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 انجا، مرا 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 مسوزا، نامی خوبانم آفتی جانم، مرا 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 انجا. دنیا با هم شود رنگین، ما این آینده سازی وطن، وطن روشن و مثل پروین. پروین دنیا با هم شود رنگین، ما این آینده سازی وطن، وطن روشن و مثل پروین.
سازی وطن وطن روشن و مثل پروین. شماره نوبتی شو برنامه آزمونی پروین به انجام رسید. امیدوارم مهارت اشتراکچیان به شما پسند آمد. با لایحه ما بمانید و اگر شما صاحب استعدادید پس از استعداد خود درک دهید.